بلوچستان ءِ دمگ آواران ءَ چہ سیادی داروکیں زالبول اقصیٰ بدل مہروانی ءَ بلوچستان ءِ دمگ ءُ دراں دگہ یک کندیلے رژنا کتگ۔ زانگ بہ بیت کہ آواران ءَ چہ سیادی داروکیں اقصیٰ بدل مہروانی ءَ وتی میتگ ءُ دمگ ءُ وتی کہول ءِ مردماناں ونتگ ءُ پیش داشتگ کہ وانگ ہر کسی بنکی لوٹ ءُ حاجت انت۔ وانگ پہ ایوکا مردینانی واستا نہ انت، بلکیں ہر ساہداروکیں انسان ءِ واستا یک اژدری چیزے کہ زند ءَ رژنائی ءِ نیمگا بارت۔ اے درگت ءَ اقصیٰ مہروانی ءَ گوشتگ کہ من چہ وتی دمگ ءِ پدمنتگی ءُ بزگیاں گوں وتی لاچاری مان نیاورتگ انت، وتی وانگ ءُ زانگ برجاہ داشتگ۔ گیش آئی ءِ گوشگ انت کہ وانگ ءُ زانگ پہ بلوچ قوم ءَ المی انت ءُ من آ زالبولاں سکین دیگ لوٹاں کہ آہانی زند تہنا لوگ ءِ کاراں گوں جولوپگاں گوں بندوک نہ انت۔ بلوچ زالبول آہانی بابت ءَ مدام ہمے گوشگ بیت کہ دہمی کلاس ءِ وانگ ءَ پد وانگ ءُ زانگ ءِ کسہ ہلاس، بلے اصل ءَ چوش نہ انت۔ علم ءُ زانت یک ہچبر نہ کٹوکیں دریاہے۔ آواران ءَ چہ سیادی داروکیں اقصیٰ بدل ءَ بلوچ زالبول ءُ بلوچ قوم ءِ دیم ءَ ثابت کتگ کہ اگاں مردم ءِ دل پہ وانگ بلوٹیت، گڑا آئی ءَ کس داشت کت نہ کنت۔ زانگ بہ بیت کہ اقصیٰ بدل مہروانی ءَ مزن شاہدربرجاہ کراچی ءَ چہ وتی پولیٹیکل سائنس ءِ ماسٹر ڈگری ءَ گولڈ میڈلسٹ دست گپتگ ءُ بلوچ راج ءِ نام رژنا کتگ۔ وش نیوز، کراچی۔